جمعي جو ڏهاڙو آ، خاص هي ڏينهن مالڪ جي ڪرم جو ڏينهن آ۔ هر دعا الله تعالي پنهنجي بندي جي قبول فرمائي ٿو، انهي کي مالڪ سائين پنهنجي ڪرم کان محروم نٿو رکي، اهو مقبول آ۔ اڄ اوهان جي حاضري اچڻ، هن حق واري محفل ۾ شريڪ ٿيڻ، جيڪا محفل ايماني، نوراني، روحاني، قرآني محفل آ، انهي ۾ شريڪ ٿيڻ هي اوهان جو ايمان آ، اوهان جو حق جو دليل آ۔ رب ڪريم توهان کي اڄ هن وقت پنهنجي فضل و ڪرم سان مالا مال ڪيو آهي۔ زندگيء تي ڀروسو ناهي۔ آگاهه اپني موت سي ڪوئي بشر نهين، سامان سو برس ڪا پل ڪي خبر نهين۔ ڏسي رهيا هو، سون ورهين جو سامان موجود آ، پر پل جو پتو ناهي۔ اوچتو اجل اچي ويو، ٻچا يتيم ٿيا، گهر واري بيواهه ٿي، مال تقسيم ٿي ويو۔ انهي جي لاء وکر اهو وهاء، وکر اهو وهاء جيڪو پئي نه ٿئي پراڻو۔ اهو سودو پنهنجي دلبر سان ڪر، اهو واپار، اها نسبت، اهو آسو سرڪار سان صحيح رکون جيڪو سڪرات ۾ ڪم اچي، قبر ۾ ڪم اچي، قيامت جي ڏهاڙي ڪم اچي۔ سڪرات هڪ جدائي جو وقت آهي، پر جنهن ٻانهي حق جي رضا خاطر پنهنجي خواهش، پنهنجي ارادي کي پوئتي رکي، محبوبن جي ارادي کي سامهون رکي، انهي کي چنبڙي پيو، اهو سيني سان لاتي، انهي تي ثابت قدم رهيو ته صلاح ڪيو انهي ٻانهي جي زبان سڪرات ۾ ڪلمي کان نه ڀلندي۔ ٿي سگهي ٿو زندگي ۾ ڪو گناهه جو ڪم ٿيو آ، پر مولا جو ڪرم وسيع آ، لا تقنطوا من رحمت الله، منهنجي رحمت کان نااميد نه ٿيو۔ ان الله يغفر الذنوب جميعا، بيشڪ مان الله سڀ گناهه بخشيندو آهيان۔ ته وکر اهو وهاء جيڪو پئي نه ٿئي پراڻو، هي اهو وکر آ جڏهن موت جا مارو مٿو اچن ٿا۔ اهڙي وقت ۾ الله تعالي پنهنجي پيارن، سچن، نيڪن، صادقن، نسبت وارن ڏي ملائڪ موڪلي ٿو۔ فرشتو وڃو، اڄ منهنجو ٻانهو پوئين حالت ۾ آ، دنيا فاني کي ڇڏي رهيو آ، هن پنهنجي ارادي کي پوئتي رکي منهنجي ارادي تي عمل ڪيو، منهنجي ارادي کي سيني سان لاتي وڃي مبارڪ ڏيوس۔ ملائڪ پهچن ٿا، هي اهو وقت آ، اذا بلغت التراقي، گوگهرو موت جو لڳي ٿو پيو۔ اچن ٿا ملائڪ، رب ڪريم اهو وڏو قصو قرآن ۾ فرمايو آ، تتنزل عليهم الملائڪة الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ فرشتا पहुची विया, दिलासो ॾियनि था, ला तख़फ़, ॾिॼ न, भउ न कर, दुख न कर, ग़म न कर, वला तहज़नू, हुज़न न कर। व अबशिरू बिल जन्नति कुंतुम तुअदून, जंहिं जन्नत जो मौला करीम पंहिंजे सचे बाणे खे वाइदो ॾिनो हो, अॼु उन जन्नत में हल। इन सौदे जे करे, इन सौदे जे मुहाबे रब करीम मोमिन खे सकरात में ख़ुशख़बरी थो ॾिए, मुबारक ॾिए थो। अॼु मुंहिंजो बानो जंहिं मां अलाह खे राज़ी कयो आहे, मुंहिंजे वाइदे खे ॿुधी दिलि पंहिंजी खे ठारे। जॾहिं कांधी क़ब्र में पूरे मोटनि था, कई माना मिटियुनि जा मथां पिया आहिनि, क़बर हिकु मिटी जो ढेर आहे। मलाइक अंदरि दाख़िल थियनि था, रब करीम उन बाने खे ज़िंदगी उते बख़्शे थो, उहो उथी वेहे थो, क़बर कुशादी थी थिए, 3 साल कनि था। मन रब्बुक मा दीनुक मन नबियुक, ॾे ख़बर रब तुंहिंजो कहिड़ो आहे। जंहिं ॾिठे मालिक खे यादि कयो, ज़िंदगी याद में गुज़ारे, ज़िक्र ज़ाती कमाए, दिल जी ज़ंगार कट लाथए, अंदर में हक़ जो जलवो पैदा थियो। चवंदो रबी अल्लाह, पेश थियो रब मुंहिंजो अल्लाह। वरी पुछंदा मां दीनुक, दीन तुंहिंजो कहिड़ो आहे, कहिड़े मज़हब ते, कहिड़े मसलक ते, कहिड़ी जमात सां आहे। जंहिं बंदे हक़ जे दीन ते पंहिंजा क़दम पुख़्ता कया, शैतान लुॾण जी काफ़ी कोशिश कई, उहो लुॾी न सघियो। चवंदो दीन इस्लाम, दीन मुंहिंजो इस्लाम आहे। टियों साल मन नबियुक, मन नबियुक, नबी तुंहिंजो कहिड़ो। जंहिं प्यारे नबीअ खे दुनिया में सुञातो, चलो ख़ुदा सुञाणप वारी अखि ॾे, हिन ज़ात खे सुञाणप, हिन ज़ात जी सुञाणप ख़ुदा जी सुञाणप आहे। हिन ज़ात खां परे पवणु ख़ुदा खां परे पवणु आहे। हीअ ज़ात हक़ जो पतो थी आयो, सुञाणप जी निशानी थी आया। जंहिं नबी खे सुञातो उन अलाह खे सुञातो, जंहिं अलाह खे सुञातो उहो जन्नत जो हक़दार आहे। मन नबियुक, दोस्तों वक़्त करे वठो, सारी रात सुबहान, सारी रात सुबहान, जिन जागी यादि कयो उन्हनि जी अब्दुल लतीफ़ चवे मिटियल धो मान, किरोड़े कन सलाम अचो आतर उनजे। जिन मिठी निंड पंहिंजी भिड़ाए, सुभान अल्लाह, सर्दीअ में गर्मीअ में सुभान अल्लाह, मुसले ते बीही मुंहुं बैतुल्लाह ॾे करे, कॾहिं क़याम आहे, कॾहिं रुकू आहे, कॾहिं सुजूद आहे, कॾहिं जलसो आहे। यादि कंदे कंदे सीधा ॾींदे ॾींदे तव्हांजो सुबुह जी अज़ान थी थिए, पोइ सलाम फराए छॾियो। हीअ मुहबत आहे, निस्बत आहे, वास्तो आहे त जिन नबी खे सुञातो उन्हनि अलाह खे सुञातो। टियों साल इन साल लाइ सरकार मदीना पाण दुआ घुरी आहे। हालांकि हीअ दुआ जेका आहे हज़ूर साईं जन उम्मत खे सेखारी आहे। हज़ूर साईं मुबर्रह पाक, पाकन पाक, हर ऐब खां, हर नुक़्स खां मुंहिंजो नबी करीम पाक आहे। جنهن کي خدا پاڪ فرمايو، پاڪ چيو، اهو پاڪ آهي. انهي کي عيب جو ٽڪو لڳي نٿو سگهي. پر جيڪو پنهنجي عقل کي سامهون رکي انهي پنهنجي عقل تي هليو، يار جي حڪم کي پوئتي ڪئي، اهو پنهنجي قسمت کي. پاڻ دعا گهريو، هٿ مٿي هن، اکين مان پاڻي وهي ٿو. اللهم اغفر لنا قبل الموت، يا الله موت کان اڳ ۾ معافي ملي. ورحمنا عند الموت، موت واري وقت رحم پنهنجو فرما. ولا تعذبنا بعد الموت، موت کان بعد پنهنجي عذاب کان بچاء. ولا تحاسبنا يوم القيامت، منهنجا الله قيامت جي ڏهاڙي حساب کان بچاء، ڪتاب کان بچاء. منهنجي پلو ۾ پائي ڪانهي ڪا، مان ڇا حساب ڏئي سگهندس؟ حقيقت ۾ اها ڳالهه صحيح آهي، جيڪي نعمتون، جيڪي ڪرم الله پاڪ تو سان جي مٿان ڪيا آهن، ڳڻي ڳڻي ڳڻيندو ويندي زندگي گذري وڃي، الله جي هڪ نعمت جو به تون اثر جيڪو آهي ۽ مهرباني جيڪا آهي تون ڳڻي نه سگهندين. ڪهڙي دعا، ڪهڙي دعا؟ ورحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة انك على كل شيء قدير. منهنجا مولا قيامت جي حساب کان بچاء، جيڪو حساب ڪتاب قيامت جي ڏهاڙي ٿيندو، منهنجي پوري ڪانهي ڪا، مان وٽ ڪو عمل ڪونهي ڪو. اها دعا سرڪار امت کي سيکاري آهي ته پڇندا ملائڪ قيامت جي ڏهاڙي حساب ڪتاب، سڀ ڪو پنهنجي گريبان ۾ جهاتي پائي، جن جن نعمتن سان خدا تو اسان کي نوازيو آ، اسان اهي نعمتون ڪاٿي خرچ ڪيون؟ ائين ناهي ته انهن نعمتن کي کپايون، پڇا ٿيندي، پئسي پئسي جي پڇا ٿيندي، ڪڻڪ جي داڻي جي پڇا ٿيندي، چڻي جي ڪڻي جي پڇا ٿيندي. مسلمانو، انهي جي لاء اها دعا نبي سائين گهري آهي، پنهنجي امت لاء اسان کي سيکاريو آهي، انهي لاء ولا تحاسبنا يوم القيامة، دعا گهرندا رهو ته يا الله آخرت جي حساب کان بچاء، اسان جي پلو ۾ پائي ڪانهي ڪا. وکر اهو وهاء، وکر اهو وهاء جيڪو پئي نه ٿئي پراڻو، اهو وکر خريد ڪر جيڪو سڪرات ۾ ڪم اچي، اهو وکر خريد ڪر جيڪو قبر ۾ ڪم اچي، اهو وکر خريد ڪر جيڪو قيامت جي ڏهاڙي ڪم اچي. پوء تون ناجي آن، ناجي آن. اڄ به اوهان جي سڪ محبت کي فقير ڏسي دل تمام خوش آ. منهنجو ته ايمان آ ته توهان سڀ ناجي آهيو، جنتي آهيو.